وزير الكهرباء، دير بالك تنتل، انت قاعد على المكيف وانا جدي مشتعيل. يا وزير الكهرباء، دير بالك تنتل، انت قاعد على المكيف وانا جدي مشتعل. قلت جاني الخير كل شي ما شفت، وضعي كان مطين واصبح زفت. كنت خايف هالوقت اكثر خفت، كنت خايف هالوقت اكثر خفت، كنت خايف هالوقت اكثر. اشاهد على الدرب لو شفت الرتل، اشاهد على الدرب لو شفت الرتل. يا وزير الكهرباء، دير بالك تنتل، انت قاعد على المكيف واني كل مشتعل. إيه فوق القهر وكل هالبلاء، لانه يسلط علي الكهرباء. قلت يتحسن صبح اكثر جفا، قلت يتحسن صبح اكثر جفا. ويا النفط والغاز قام يمد رجل، يا النفط والغاز قام يمد رجل. يا وزير الكهرباء، دير بالك تنتل، انت قاعد على المكيف انا جدي. يا وزير الكهرباء، يمتى الفرج؟ نخلص من السطح وصعود الدرج، والاسلاك مشربكه هرج ومرج، والاسلاك مشربكه هرج ومرج. والارهاب يخرب ويمشي عدل، والارهاب يخرب ويمشي عدل. يا وزير الكهرباء، دير بالك تنتل، انت قاعد على المكيف انا جنب. يا اهل النفط، يا اهل الغاز، وين الغاز وين النفط؟ منين جاكم ايعاز حق المواطن اللفط؟ يا اهل النفط، وين الغاز وين النفط؟ منين جاكم ايعاز حق المواطن عالدرب دلونا.